بونجور لي زامي. في هذا الفيديو جمعت فيه المصطلحات الطبيه اللي ولات جد متداوله في الحياه اليوميه وخاص اي واحد منا يكون تعرفها. سي بارتي. لو مالاد وهو المريض. في اللغه الطبيه تستعملوا بزاف لو باسيون كذلك هو المريض. لو ميدسان جينيراليست وهو طبيب عام. ان سبيسياليست اختصاصي. ان سبيسياليست. لانفيرميي هو الممرض. لانفيرميير الممرضة. ليد سوانيون ou bien l'aide soignante يعني المساعدة ديال الفرملي. l'aide soignant. لو برونكارديي هو داك اللي تيدفع الباياس او تيهز الباياس، تنقولوا لو برونكار وهو الباياس. لو برونكار. لو ميدسان اورجونتيست هو الطبيب اللي يخدم في لي زورجونس. لو ميدسان اورجونتيست. ausculter ou bien examiner وهو الفحص. ausculter et examiner. prendre le pouls يعني تعبر دقات القلب. prendre le pouls وهو فحص دقات القلب. la température وهو التوتر. la température الحرارة. le diagnostic du médecin تشخيص الطبيب. le diagnostic وهو التشخيص المرض. prescrire des médicaments كتب لي الدواء يعني لو ميدسان ما بريسكري دي ميديكامون يعني الطبيب كتب لي الدواء. لوردونونس وهي الوصفه. لوردونونس. لا بوزولوجي وهي داك العلم ديال الكميات ديال الدواء اللي خاصها دار او خاصها تعطى، هي لا بوزولوجي. افوار مال او فونتر يعني بنادم تضرو كرشو. افوار مال او فونتر ou bien à la tête ou تيضرو راسو. vomir avoir des vomissements. vomir وهو تيتقيا ردان. avoir des vomissements وهو القيء. avoir des vomissements. avoir la nausée وهو الغثيان، شويه ديال الدوخه وتتحس براسك فيك داك الردان، هي لا نوزي. وهاد لا نوزي تجي بزاف للمراه الحامل. avoir la diarrhée وهو الإسهال. الضد ديالها هي la constipation. constipé. l'insomnie الأرق. être fatigué أو تنقولوا être épuisé. fatigué هي عيان، épuisé هي مهلوك يعني زايدة واحد شوية، زايدة واحد النغيزة. l'épuisement. tousser تنكحب. tousser كحب. avoir de la toux يعني فيا الكحبة. لا تو نركزوا دائما اكس. لا تو. avoir le nez bouché نيفي مخنوق. avoir j'ai le nez bouché نيفي مخنوق. éternuer تنعطس. éternuer تنقولوا l'éternuement وهو العطس. avoir de la fièvre سخانة. de la température يعني الحرارة طالعة. avoir des courbatures. les courbatures وهما التشنجات، بالدارجة تنقولوا عظامي مزقزين. les courbatures. avoir des démangeaisons يعني الحميتي ياكلني. avoir des démangeaisons ما تيكون مرض، تكون داك سميتو بحال داكشي ديال بوشويكا وداك الامراض يعني كلهم تيجيبوا الحكه او الجربه او يعني avoir des démangeaisons. se gratter تيحك. avoir des vertiges يعني الدوخه. les vertiges وهي الدوخه. s'évanouir يعني تيفقد الوعي. tomber dans les pommes تنقولوا كذلك tomber dans les pommes يعني بنادم فقد الوعي ديالو، ترفع. avoir des pertes de mémoire مرة تنسى، حيت نقولوا مرة تيهرب ليا الريزو تنسى. avoir des pertes de mémoire وهذا مرض كذلك تاهو. تنقولوا une maladie peut être grave ou bénigne يعني المرض يا اما تيكون غراف شي حاجه خطيره او تيكون شي حاجه بينين يعني شي حاجه سهله ماشي ما صعيباش. بينين يعني بسيطه
غراف خطيرة. بنين يعني une maladie bénigne يعني مرض بسيط. une maladie grave يعني مرض خطير. incurable كذلك المرض تيكون إما كما قلنا بنين أو grave، وكذلك تيكون incurable. كاين واحد الأمراض تيكونوا الله يحفظ تيكونوا incurable يعني ما تيبراش منهم بنادم. incurable تيتعايش معاهم وصافي. مثال الأمراض يعني المزمنة لي مالادي كرونيك. كاين أمراض كذلك كونتاجيوز يعني تتعادي. دي مالادي كونتاجيوز. كاين دي مالادي ترانسميسيبل يعني تنتقل عبر الدم أو ترانسميسيبل. كاين أمراض هيريديتير. دي مالادي هيريديتير يعني أمراض وراثية. مثال لو ديابيت مثلا السكر يعني هذا من الأمراض الوراثية. attraper transmettre une maladie. attraper يعني تقاس بالمرض. attraper il a attrapé le rhume ياك. وبيان تنقولوا transmettre une maladie تيكون بنادم مريض وهو عادة وحدين اخرين. transmettre une maladie. le virus وهو الفيروس. la bactérie البكتيريا. la grippe تنقولوا la grippe الزكام. كذلك تنقولوا le rhume être enrhumé. enrhumé يعني مروح. le cancer وهو السرطان. l'allergie الحساسية. l'allergie. se blesser يعني تجرح. se blesser. se couper يعني تجرح بشي حاجة. se couper. se brûler تحرق. se brûler. faire une chute ou bien chuter يعني طاح. تنقولوا il a chuté طاح. la chute وهي الطيحة. se fouler la cheville يعني هذه تتقال لشي واحد مثلا تلوات ليه الشوفية. تلوات ليه se fouler وهي تتسمى في المصطلح الطبي une entorse. l'entorse يعني التواء الكاحل. la cheville. se casser un bras يعني شي واحد تهرسات ليه يديه. une jambe ou bien une jambe une fracture وهو الهرس الله يحفظ. le stéthoscope وهو ديك الصناطة. le stéthoscope. le stéthoscope. le thermomètre وهو ميزان الحرارة. le thermomètre. le pansement الفاصمة. le pansement. la pilule الكينة. le cachet هما الخنيشات. le cachet الخنيشات اللي تيكون فيهم الدواء وتما تقطع هذاك الخنيشه وتخويه في الماء وتشرب. لي كاشي لو ميديكامون وهو الدواء. لا سيرينغ وهي ليبرا. لا سيرينغ ديك لا سيرينغ يعني ديك البلاستيكا وليبرا كلها تتسمى لا سيرينغ وهي حنا تنقولوا بالدارجه ليبرا. فيغ اون بيكور يعني ضرب ليبرا. لو بونداج وهو داك ملي تلوي على شي واحد داك لو بونداج يعني الفاصمه وهذا تيتسمى لو بونداج. le plâtre وهو القبص. le plâtre القبص. les béquilles العكاكز. les béquilles. le fauteuil roulant الكروسة اللي تيدفعوا فيها إنسان تيكون معاق. le fauteuil roulant تيتسمى le fauteuil roulant. le brancard قلنا قبيلة وهو داك الباياس. le brancard. la radio وهو الراديو مثلا ديال الصدر أو ديال السنان ولا لا راديو. لو ريزولتا داناليز النتيجة ديال التحليلات. لو ريزولتا داناليز.